شیری سرحال زندگ بوا گوں واریے صوبگوں گمام بندات بھی رو چہرے روت پتومتے شپ کر بلا و قیامتی بیگائے لہڈاں چمکلونٹ روزرد لیوارا کشت شو نیمروچ چمہ مشت شو وارے اسور یاگی کتا مغرب شپا باگی کتا مچانہ گپتگ شمکا دارو کہور تن مر گیاں سولو چگرد زرد رنگیاں نہ کہ چوک کی جنگلاں نہ کوہ بنا ہستیں رمگ ست کو شتاں سبزیں دمگ ہاتراپاں واہی مچتا زاگو کٹورو گریوگاں تنا گلو اوشین تگاں ترمپے نگوائی توٹگاں واہے غریبی بے کسی ترا لانتیں بے دس رسی رب ہی چپے میں باریے زندگ بوا گوں واریے